أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. انشاءاللہ آج کے سبق میں ہم پارہ نمبر 30 سورۃ المطففین کی آیت نمبر 1 سے 10 تک کی مشق کریں گے. بسم اللہ الرحمن الرحیم. ویل للمطففین الذین اذا اکتالوا علی الناس یستوفون وَإِذَا كَالُوهُمْ أَوْ وَزَنُوهُمْ يُخْسِرُونَ أَلَا يَظُنُّ أُولَئِكَ أَنَّهُمْ مَبْعُوثُونَ لِيَوْمٍ عَظِيمٍ يَوْمَ يَقُومُ النَّاسُ لِرَبِّ العالمين. كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين. واو زبر یا وی لام پیش لام لل ویل لام زی لام لیل میم پیش مو طوا زبر فاطف مطف فازر فی فازر یا فی نون زبر نا ویل للمطففین نون زبر لام نل لام زبر لا نل دال زیر یا دی نون زبر نا ویل للمطففین الذین الف زیر ای دال زبر کاب ذک اذک تا زبر الف تا لام پیشوا لو اذک تالو عین زبر آ لام زبر نون لن علن لان نون زبر الف نا سین در سی علن ناسی یا زبر سین یس تا زبر واتو یستو فا پیش وافو نون زبر نا یستوفون واو زبر وا الف زیر ای و ای دال زبر الف دا و ازا کاف زبر الف کا لام پیش والو کالو ہا پیش میم ہم الف زبر وا او واو زبر وا او و زا زبر زا او و زا نون پیش وانو ہا پیش میم ہم او وزنوهم یا پیش خا یخسین در سی یخسرا پیش وارو یخسرون نون زبر نا یخسرون الف زبر لام زبر الف لا علا یا زبر یا زوا پیش نون زن یزن نون پیش نو یزن الف پیش لام کر زبر لا اولا حمزہ زری اولائک آپ زبر کا اولائک الف زبر نون ان نون زبر نا انہا پیش میم ہم انہم میم زبر با مب عین پیشوا او مبعوثا پیشوا سو مبعوثون نون زبر نا مبعوثون لام زیر لی یا زبر وا یو لی یو میم دو زر من لی یو من عین زبر آزوا زیر یا زوی عظیم میم زیر یا می عظیمی یا زبر وا یو میم زبر ما یوم یا زبر یا کا پیش واقو یقو میم پیش نون من یقوم نون زبر علمنا سین پیشو یقوم الناسو لام زیر لی را زبر با رب لی رب بازر لام بل لی رب بل عین کھڑی زبر عالم زبر لا عالمیم زیر یا می عالمین نون زبر نا عالمین کاف زبر لام کل لام زبر الف لا کل الف زیر نون ان نون زبر نا ان کاف زیر کی تا کر زبر تا کتاب با زبر لام بل کتاب الفا پیش جیم فوج جیم زبر الف جا فجار زیر فجاری
لام زبر لا فا زیر یا فی لفی سین زیر جیم سج جیم زیر یا جی سج جین نون دو زیر نین سج جینین واو زبر وا میم زبر الف ما وما الف زبر دال ادراک زبر را ادراک کاف زبر کا ادراک میم زبر الف ما سین زیر جیم سج جیم زیر یا جی سج جین نون دو پیش نون سج جینون کاف زیر کی تا کھڑی زبر تا کتاب با پیش میم بوم کتابم میم زبر را مر قاف پیش واقو مرقوم میم دو پیش من مرقوم کتاب مرقوم واو زبر یا وی لام پیش یا لوی وی لوی یا زبر وا یوم میم زبر ما یوم حمزہ زیر ای یوم ای ذال زیر لام ذل یوم ای ذل لام زیر لام لل میم پیش مو لل مو کاف زبر ذال کذ لل مکذ ذال زیر ذی با زیر یا بی نون زبر نا یوم ای ذل للمکذبین بسم الله الرحمن الرحیم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين آئے ہم ان آیتوں کی تلاوت کرتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ویل للمطففین الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين
كتاب مرقوم ويل يومئذ للمكذبين. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.